چہ زرگوات ریڈیو ءَ منا اسحاق خاموش، منی پرمہریں سلام و نیکیں واہگ ہر ہند و جاگہ کہ شما نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ شرپمنداں، ما مرچی تران کنیں شاعری ءِ بابت ءَ۔ جی ہو، مئے شاعری، بلوچی شاعری۔ شرپمنداں، اے دنیا ءِ رنگ و بوانی تہا زند ہمینچو دروشمانی تہا بہر انت کہ حسابی نہ انت۔ بلے اے کلیں رنگ و دروشمانی تہا بنی آدم کجام نہ کجام وڑ و دروشمے ءَ وتا سہرا کنت، وتی ہیالانی درانگازی ءَ کنت، وتی بودشتاں دیما کاریت۔ شاعری بنی آدم ءِ تہی مارشتانی درانگازی ءِ یک انچیں چیزے کہ ایشی ءِ راجدپتر بزاں تاریخ چہ بنی آدم ءِ جند ءِ راجدپتر ءِ عمر ءَ کستر نہ انت۔ ما اے گپ ءَ شری ءَ زانیں و سرپدیں کہ بنی آدم ءِ زند اوشتاتگیں آپے نہ انت۔ ہمک دور و زمانگ ءَ بنی آدم ءَ وتی زند ءِ رنگ و داب ماں چاگرد ءَ پدر کتگ انت۔ ہمک حد ءَ بنی آدم ءِ واہشتانی پوشاک وتی رنگ ءَ مٹ کنت۔ ہمک حد ءَ بنی آدم ءِ لوٹ و طلب دگر بنت۔ ہمک حد ءَ بنی آدم وتی تاہیر ءِ ہنکین و جاہاں نوک کنت۔ بنی آدمی زند ءِ اے بدلوکیں ندارگانی سرا عہد ءِ نبشتہ کار ءَ وتی نگاہ ہر وہد ءَ ایر کتگ۔ شاعری ہما درشان ءِ نام انت کہ بنی آدمی جوزگاں باپرینت بہ کنت۔ اگاں مئے گپ تاں ہمدا آسر بہ بیت کہ شاعری بنی آدمی جوزگانی باپرینگ ءِ نام انت، تاں کسہ ادا ہلاس نہ بیت۔ چیا کہ لبزانک ءِ جند ءَ آسر نیست و پدا شاعری یک انچیں شایگان و جہلیں زرے کہ تو ہچبر ایشی ءِ شایگانی و شہار ءَ لک و کسان کت نہ کنے۔ شاعری ہمک دور ءَ گوں بنی آدم ءَ ہمگرنچ بوتگ، بلے ہمک وہد ءَ آئی ءَ وتی رنگ و داب بدل کنان کتگ۔ پدا مستریں گپ اش انت کہ ہر وہدی کہ شاعری ءَ وتی رنگ و پوشاک مٹ کنان کتگاں، تاں آئی ءِ باروا جست و باوست نوک بوان بوتگ انت۔ ہر دور ءَ شاعری چہ یک آساپے ءَ گوستگ۔ استیں حد ءِ شاعر و ہمے جست و باوستانی میان ءَ کپان و پاداہان و دیما جنزان انت، بلے اے یک ابرمی چیزے۔ بیا دمے نندیں واہگے وشیں جنتا، تو بیا دمے نندیں واہگے وشیں جنتا۔ آسریں امروز نی وپا دور و نوبتا۔ آسریں امروز نی وپا دور و نوبتا۔ مہرکے مہرو آنگلے درداں ہالوئے۔ مہرکے مہرو آنگلے درداں ہالوئے۔ جست بکاں شیہاں او بہ پرس ملا عزتا۔ بیا دمے نندیں واہگے وشیں جنتا۔ آسریں امروز نی وپا دور و نوبتا۔ چہ زرگوات ریڈیو ءَ منا اسحاق خاموش۔ شرپمنداں، ما مرچی تران کنیں شاعری ءِ بابت ءَ۔ مئے شاعری، بلوچی شاعری۔ استیں وہد ءَ اگاں کسے بگوشیت کہ مئے شاعری بزاں بلوچی شاعری اوشت ءِ آماچ انت یا چہ وتی کشک ءَ در انت، منی ہیال ءَ اے گپ ءَ ہما مردم جننت کہ آہانی نام گوں مرچیگیں شاعر ءُ نبشتہ کارانی لڑ ءِ تہا ہوار انت، بلے آہانی پگر ءُ ہیال 1950 ءُ 1960 ءِ زمانگ ءِ دمکاں گردان انت ءُ مرچیگیں لبزانک ءِ ندارگاں چہ بے سما ءُ گستا انت، لہتین ءِ نام ءَ چہ ابید۔ منی اے گپ ءِ مول ءُ مراد ہچبر اے نہ انت کہ گوستگیں زمانگ ءَ جوانیں شاعری نہ بوتگ۔ من وَ ہمے گوشاں کہ عہدی شاعری ءِ برکت انت کہ مئے نوکیں عہد ءِ شاعری ساہ کشیت ءُ دمے بالا بارت۔ عہدی شاعری اگاں وتی وہد ءُ زمانگ ءِ لوٹ ءُ گزرانی حساب ءَ چارگ بہ بیت تہ ہر حساب ءَ سرجم ءُ برجم انت۔ اگاں چاگردی جیڑہانی کسہ بہ بیت، راجی کیلو ءُ قدر بہ بنت، جنگ ءُ جیڑہانی نہ وشیں درشان بہ بنت یا مہری دل آرامیں کسہ، شعری تکنیک ءُ فارم ءِ کسہ ءَ چہ در ابید۔ ما ادا پہ درور بالاچ ءِ شعر ءَ چاریں کہ اگاں تو سکینی دروشم ءَ بچارئے یا چہر ءُ شبین ءُ مانائی جہلانکی ءَ تہ مردم ءِ سرا گوشئے سحرے تالان بیت۔ آ مرد کہ ہونان گرنت، انگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت، بچاں گوں شاگیں گوانزگاں، میتاپ ءُ شاہی کلگاں۔ لانک بستگ ءُ چاڑکہاں، روچے دوبر ڈاہ کناں، گوپشیں شپاں آہ کناں۔ پہ دژمناں نیش درشنت، بیڑ چہ کلاتان برنت، بورش سپیدیں چبونت، چہ دہ صدی بوراں گہنت، آریپش گیڑیں اسپر انت، بچش گچینی گونڈل انت۔ زامات شلیں انجر انت۔ بوپ ءِ بدل سبزیں سک انت، سرجاش زنڈیں نیلگاں، برزیں حصارانی سر انت۔ آپش زہانی چمگ انت، ہمبارش نارائی گر انت۔ آبدارش پیشی کنڈہاں، کوہ انت بلوچانی کلات، چہ بان ءُ بادگیراں گہنت۔ یا ما مہناز ءِ اے شعر ءَ سیل کنیں۔ من ہما انجیراں پتن تاکیں، گیشتر پہ ما کوہانی سرا رستوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ، بشامی ہوراں بنڈ نہ میسینتگ۔ پدا کمے نزیکتر کائیں ءُ بلوچی شاعری ءِ شہ لچہ کار پازل ءَ وانیں کہ گوشیت، شپ کہ چار پاس انت، غم چہار قسمے گوں من انت، قسمے چہ یعقوبی ہیالاتاں زیات تر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیزتر انت، قسمے چہ الماسی پلک تراشاں نیشتر انت، قسمے چہ گران باریں گراباں سنگین تر انت۔ بلے مرچیگیں نبشتہ کار تیزگامیں معلومات ءِ دنیا ءِ تہا زند گوازینگ ءَ انت۔ مرچی آئی ءِ جیڑہ آئی ءِ ذات ءُ جند ءِ جیڑہ نہ انت۔ مرچی یک جہانی پگرے ءَ جاہ جتگ۔ مرچی شاعر گوشیت، کئے ماں ویراناں چراگے بالیت، دل گنوکے کہ شپا ڈوباریت۔ ماہ سر بیت کہ بیت روچ ءِ تاہ، زند ہر جاہ کہ بہ بیت تہنا بیت۔ عطا شاد۔ چاکری زوراک انت کہ بیگار نہ بیت، مہر بلے وہد ءِ حاکم انت لاچار نہ بیت۔ عاشقی چاڑا چہ چما دیما آہگ انت، او خیال چاڑے منت انت انکار نہ بیت۔ کریم دشتی۔ و پدا دگہ جاہے کریم دشتی گوشیت کہ چم کہ برزا داں کیا گنداں کجاں دیما رواں، من گسر باں سر کپیت زاناں جنکانی گورا۔ جنت الفردوس ءِ واستا من پہ شیطانا رواں، وت گوزی مارا بگوازینیت چیر و اندرا۔ ہمے رنگ ءَ ما مبارک قاضی ءِ شعر ءِ زید ءَ سیل کنیں کہ درائینیت، آزمان دست ءِ دلا انت چو زر ءِ آدینک ءَ۔ آزمان دست ءِ دلا انت چو زر ءِ آدینک ءَ۔ جمبری ساچ نہ بنت، ماہ گوزنت، سال گوزنت۔ سنٹ شپ رولہیں تالے تئی استال گوزنت۔ ساوڑی نود نہ شنزنت جپیں تلانی سرا۔ ترمپکے ارس نہ گوائیت دل ءِ ولانی سرا۔ دیمترا ما منیر مومن ءَ سیل کنیں کہ گوشیت کہ سیلی استونے ءَ منا گوشتا، آزمان ءِ لدا بشود و بدے۔ و ہمے دابا منظور بسمل گوشی، من شاد ءَ زپت کناں، پازل ءِ دپ ءَ ریچاں، گوں شپ چراگاں وتی زند ءِ کسہ ءَ کاراں۔ کسانی ءَ من پکیرے ءَ داتہ چنکے آپ، ہما مناں کہ وتی تن ءِ ساہگ ءَ واباں۔ بیا امیتانی گڈسری اوتاگیں نپس، بیا امیتانی گڈسری اوتاگیں نپس، بس پہ تئی دیدا مہتلیں ارواہ انگتا۔ بیا دمے نندیں واہگے وشیں جنتا، آسریں امروز نی وپا دور و نوبتا۔ پہر مکن انچو پہ وتی بہت و طالہا، پہر مکن انچو پہ وتی بہت و طالہا۔ نام تئی پروشتا عابد ءِ قبر ءِ برکتا۔ بیا دمے نندیں واہگے وشیں جنتا، آسریں امروز نی وپا دور و نوبتا۔ آسریں امروز نی وپا دور و نوبتا۔ اے راستی چو روچا پدر انت کہ ما مرچیگیں چاگرد ءَ وتی زند ءِ دستاں کشان ایں۔ ادا ہمک دمان و ساہت بے بیسہی ءِ جمبر مانشان انت۔ ہمک روچ مارشت ءِ زدگیں روچ سرکشیت و پدا ہمک بیگاہ دلپروشیانی سرجاہے سر ءِ چیرا کنت و واب کپیت۔ ہر نیمگا کشاں چلی ءِ ندارگ انت۔ کسے گوشیت شیر منیگ انت و کسے گوشیت روگن۔ کور، کوہ، جنگل و گیابان، آپ و گوات، درست ہمے کشاں چلی ءِ گپچل انت۔ چوشیں چاگرد ءَ اگاں منی و تئی شاعری ءِ تہا جہلی برزی کئیت، ابکہی گپے نہ انت۔ ما اگاں اے وژوابی ءَ بہ بیں کہ کلاسیک ءِ کشکاں سفر کنان ءَ استیں وہد ءَ شاعری ءَ وتی جاہ و شرپ گپتگ و چد و گیش ضلورت نہ انت، تہ چوش ہم نہ انت۔ او البت اے گپ منگی انت، مئے نوکیں شاعری ءَ وتا تاں نوکیں حد ءِ دروازگ ءَ سر کتگ و نوکیں جہانے ءِ تہا ایر کپگ ءِ بودشت ءَ داری۔ بلے اے کل چیزاں ابید من گوشاں، استیں وہد ءَ درستاں چہ گیش ایوکا نہ یک جوانیں شاعری یے، من گوشاں سرجمیں لبزانکی چاگردے ءِ ٹہگ ہژدری انت کہ وہد و جاوراں ہمے چاگرد گوں وتا پیتکگ انت، گپاں پونسی انت۔ و چشیں چاگرد ءَ جوانیں لبزانک الم گٹ توس بیت۔ تنی وہدی یک جوانیں لبزانکی چاگردے ءِ ڈکال انت۔ مرچی اگاں ما ہمے جیڑیں کہ جوانیں لبزانکی چاگردے چون پہ دلجمی ءَ ساہ زرت کنت، گڑا لہتے چیز باز ہژدری و المی انت کہ چریشانی سوب ءَ لبزانک ماں چاگرد ءَ وتی وشبو ءَ آتارینت کنت۔ اولی گپ، شریں و سنجیدگیں وانوک۔ دومی گپ، شعری مجلس و دیوان۔ سیمی گپ، لبزانکی ادارہ و گلانی دلگوشداری۔ چارمی گپ کہ باز ارزشت کرزی، بزاں شرگداری دیوان۔ و یک پرارزشتیں گپے ایش انت کہ نوکیں عہد ءِ شاعری ءَ تنی وہدا پہ وتا جوانیں شرگداری ودی کت نہ کتہ۔ یا بوت کنت کہ انگت اے شاعری ءَ آئی ءِ دلگوش وتی نیمگا ترینت کت نہ کتگ کہ پہ جوانیں لبزانکے ءِ دیمرئی ءَ جوانیں شرگدار باز المی انت۔ شرگداری ءِ ہاترا یک جوانیں لبزانکی چاگردے ءِ ودی کنگ ہم المی انت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال، مئے شاعری، بلوچی شاعری کہ ما ایشی سرا تران کت، جیڑت، شما ہم بجیڑت۔ نوں چہ ریڈیو زرگوات ءَ گوں آتار مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ آؤکیں مراگش ءَ ما دگہ نوکیں سرحالے ءَ پدا گوں شما ہم دیوان و ہم تران بیں۔ رب ءِ باہوٹ ات۔ بیا دمے نندیں واہگ ءِ وشیں جنت ءَ۔ تو بیا دمے نندیں واہگ ءِ وشیں جنت ءَ۔ آسریں امروز نی وپا دور و نوبت ءَ۔ آسریں امروز نی وپا دور و نوبت ءَ۔ مہرکے مہرو آنگلے درداں ہالوئے۔ مہرکے مہرو آنگلے درداں ہالوئے۔ جست بکاں شیہا او بہ پرس ملا عزتا۔ بیا دمے نندیں واہگ ءِ وشیں جنت ءَ۔ آسریں۔